أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. 21-ھەدىس. سەھل ئىبن سەئدىنى سائىدى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ دەيدۇ. ئەمدى بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن مۇشۇ كىتابنى ئوقۇپ، ھازىر فەزلۇز زۇھدى فىد دۇنيا دېگەن مۇشۇ بابقا كەلدۇق. يەنى دۇنيادا زاھىدلىق ئۆتۈشنىڭكى پەزىلىتى قانداق؟ ۋە دۇنيادا، يەنى دۇنيانىڭكى ئۆزىنى ئاز يىغىپ، يەنى ئانچە بەك ئەھمىيەت بەرمەي، يەنى مۇشۇنداق ئۆتسەك، ئۇنىڭكى پەزىلىتى قانداق بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن قانائەتچان، مانا نامرات بولۇپ ئۆتسەك، ئۇنىڭكى پەزىلىتى مانا قانداق بولىدۇ دېگەن، مانا مۇشۇ بابقا كەلگەنتۇق. مانا شۇ بابقا كېلىپ، مانا ئالدىنقى دەرسىمىزدە مانا ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا رىۋايەت قىلغان مانا ھەدىسنىڭكى مانا 20 دانە ھەدىس بۇ مەزمۇندا ئوقۇپ بوپتىمىز، ئىمام نەۋەۋى ئەكەلگەن. ھازىر ئەمدى شۇ ھەدىسنىڭكى ئەمدى 21-ھەدىسقا كېپتۇق. 21-ھەدىستە سەھل ئىبن سەئدىنى سائىدى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ سەھل. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر بولغان بولسا ئىدى دۇنيا، توغرا بولغان بولسا، يەنى ئاللانىڭكى دەرگاھىدا پاشنىڭكى قانىتىغا توغرا بولغان بولسا، يەنى پاشنىڭ قانىتىچىلىك ئېتىبارغا ئېلىنغان بولسا ئىدى، مانا سۇغارمايتتى ئاللا تائالا كاپىرغا شۇ دۇنيادىن ھېچبىر يۇتۇم سۇنىچۇ نېمە قىلمايتتى، سۇغارمايتتى. ئاشۇ كاپىرنىڭكى قىلىۋاتقان ئەسكىنلىك. كاپىرغا ئاللا تائالا ئەنە بىلىدىغان، ئۇقىدىغان، تەپەككۇر قىلىدىغان بىر ئەقىلنى مۇسۇلمانغا ئوخشاش بەردى. مانا ئاشۇنداق تۇرغان بۇ ئەقىلنىڭكى ئۆزىنى توغرا يەرگە ئىشلەتمەي، ئۆزىنىڭكى ھاۋايى ھەۋەس، مانا مۇشۇنداق ئاللا تائالانىڭكى بىر بار ئىكەنلىكىنى بىلىپ تۇرغان نەچچە مىليون ئاشۇنداق مانا ئۆزىدە ۋە سان ساناقسىز ئاشۇنداق مانا ئاللانىڭ بىر بار ئىكەنلىكىنى، بىر زاتنىڭكى بار ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرىدىغان مانا ئاشۇنداق بىر نېمە بار، دەلىل بار. مانا بۇنىڭغا قارىماستىن، مانا نېمە قىلدى ئۇ؟ يوق، يوق دەپ تۇرسا بىر گەپ، يوق دېيىشكە ھەرىكەت قىلىپ، مانا ئۇلارغا بار دېگەن ئادەملەرگە شۇنداق نېمە قىلدى يەنە؟ زۇلۇم قىلىپ، مانا بوزەك قىلىپ، ئۆلتۈرۈپ، سولاپ، مانا ئاشۇنداق قىلىدۇ. مانا بۇنىڭغا قارىغان ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا ئەسلى بىزنىڭكى، ئەسلى بىزنىڭ قىياسىمىز بويىچىمۇ ئەقلىمىز ھېچقانداق بىر نەرسە بەرمەيمىز. لېكىن ئاللا تائالا، مانا ئەسلى شۇنداقچۇ قىلىش كېرەكتى. لېكىن ئاللا تائالا بۇ دۇنيانى پاشىنىڭكى قانىتىچىلىك بىر ئېتىبار ئالمىغان، يا قىسقا مامدى يا نېمىتى دەپ، مانا مۇشۇنداق مانا ھېسابلىغانلىقى ئۈچۈن ئاللا تائالا شۇڭا ئاشۇنداق ئەسكىنلىك قىلىپ تۇرسىمۇ، ئاشۇنداق قىلىپ تۇرسىمۇ، ئاللا كاپىرغا نېمە بېرىۋاتىدۇ ھازىر؟ مانا يېمەك، ئىچمەك، ھەتتا مۇسۇلمانلاردىنمۇ جىق، مانا مۇشۇنداقچۇ نەرسىچۇ بېرىۋاتىدۇ. مۇسۇلمانلاردىن بەك ئالىي، مۇسۇلمانلاردىن بەك ئىمتىيازلىق، ئالاھىدە مانا ھوقۇق، ھالا ھەممە نەرسە دېسە، ئاشۇ نەرسىنى شۇ بېرىۋاتىدۇ. دېمەك، بۇ نېمە دېسە، دېمەك، دۇنيا مانا ئاللانىڭكى دەرگاھىدا بىر پاشىنىڭكى قانىتىچىلىك باراۋەرچۇ ئەمەسكەن. ئانداق بولغاندىكىن سىزمۇ دۇنيانى ئۇنچىۋالا قەلبىڭىزدە ئەھمىيەت دەپ بىلىپ كەتمەڭ دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، مانا بۇ ھەدىس، ھەدىس سەھىھدۇر دەپ ئىمام تۇرمۇزى رەھمەتۇللا ئەلەيھ مانا مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ ئەمدى. 22-ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئاگاھ بولۇڭلار، جەزمەن دۇنيا مەلئۇندۇر. بۇنى بىلىپ قېلىڭلار دەيدۇ. دۇنيا مەلئۇن، يەنى ئاللانىڭكى رەھمىتىدىن نېمە بولغان نەرسە ئۇ؟ يىراق بولغان نەرسە. يىراق بولغان نەرسە. يەنى دۇنيا دېگەن ئاللانىڭكى رەھمىتىدىن يىراق بولغان نەرسىگە نېمە ئۇ؟ جاي. مانا ئاللانىڭكى رەھمىتىگە ئېرىشمەيدىغان نەرسىنى ئاساس بىر دۇنياچۇ قىلىنىدۇ. مانا قانداق؟ مانا ھازىر قاراپ باقساق، دۇنيادا مۇئمىن، مۇسۇلمان بولمىغان ئادەملەر، مانا مۇئمىن، مۇسۇلمان ئادەملەر جىق. ناھايىتى جىق. مانا بۇلار ھەر خىل پىتنە-پاساتلارغا چۈشۈپ قالدى. بۇنى قارىغان ۋاقتىدا، مانا مۇئمىن ئاز بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن دۇنيا نېمە بولغان بولىدۇ؟ ھە، ئاللانىڭ رەھمىتى يىراق بولغان بىر يەركەن دېگەن گەپ بولىدۇ. مانا مەلئۇندۇر شۇ دۇنيادىكى، تېخى دۇنيانىڭ ئۆزىمۇ، دۇنيانىڭ ئىچىدىكى نەرسە مەن مەلۇمدۇر. مەلۇمدۇر. مەلئۇندۇر. دۇنيانىڭ ئىچىدىكى نەرسە نېمە؟ خەقنىڭكى مانا كۆپىنچە قىلىۋاتقان ئىشى مانا قۇرئان ھەدىسكە ئۇيغۇنچۇ ئەمەس. ئاللا بۇيرۇغان بۇيرۇققا، پەرمانغا توغرا ئەمەس. دىنىمىزغا توغرىچۇ ئەمەس. مانا مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەمنىڭ بولۇپ ھازىرقى زاماننىڭ ئۆزىدە ھەم ئەينەن شۇ قۇرئان ھەدىسكىچۇ ئۇيغۇنچۇ ئەمەس. ئانداق بولغاندىكىن دۇنيانىڭ ئىچىدىكى ئىنسانلار قىلىۋاتقان نەرسە ئۆزى نېمە بولىدىكەن، بۇ ئېتىبار جىق بولغاندىكىن، كاپىرغۇ زادى شۇنداق. زادى ئۇ ھەرگىز ئۇ ھېلىقى توغرا ئەمەس. مانا مۇئمىن دەۋاتقان، مۇسۇلمان دەپ ئاشۇ جار سېلىۋاتقان ئادەملەرنىڭ ئۆزىمۇ نېمە؟ مانا توغرا ئەمەس. ئانداق بولغاندا بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئاللانىڭكى رەھمىتىدىن يىراق بولۇشقا تېگىشلىك بولىدۇ. لېكىن ئاللانى زىكىر قىلىش، بۇ مەلئۇن ئەمەس. بۇ لەنەت ئەمەس. يەنى، ئاللانى شۇ دۇنيادىكى ھەممە نەرسە ھەممىدىن بولغان بولدى ئەمدى، مەلئۇن بولغان بولدى. چۈنكى ئۇلار يامان ئىشقا نېمە؟ سەۋەبچى يا بىۋاسىتە، ۋاسىتە بىلەن. شۇنىڭ ئىچىدە پەقەت ئاللانى ئەسلەيدىغان، مانا نەرسىلەرنىڭ ئۆزى مەلئۇن ئەمەس. مانا ئاللانى ئەسلەيدىغان ناماز، زاكات، ھەج، مانا ئىسلام دىنى بۇيرۇغان ئەمەللەرنى قىلىشتىن ئىبارەت بولغان ھەر بىر ئەمەللەرنىڭ ئۆزى ئاللانى ئەسلەش بولغان بولىدۇ. بۇ ئادەمنىڭ ئۆزى ئاللانى ئەسلىمىسە ئۇ ئىشنى قىلامدا، ئاللا بار بىزنى ياراتتى، مانا بۇيرۇدى دېمىگەن بولسا ئۇ ئىشنى قىلمايتتى. يەنى بۇ مەلئۇن ئەمەس. يەنە شۇنىڭدەك ئانداق بىر نېمەسىكى، مانا دوستلۇقتى ئاللا تائالا ئۇنى. ئۇنى نېمە قىلدى ئاللا؟ ئاللا، مەن ئۇنى ياخشى كۆرىمەن دېدى. كىمنى؟ مۇئمىنلارنى. يەنى ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، ۋەلى بولغان كىشىلەرنىڭكى ئۆزىنى ئاللا تائالا مەن ۋەلى قىلىپ ئۆزۈم يېقىن، مەن مۇشۇنداق نېمە قىلىمەن، تۇتىمەن دېدى. مانا بۇلار نېمە ئەمەس ئۇلار؟ مۇئمىن مەلئۇنچۇ ئەمەس دۇنيانىڭ ئىچىدە. چۈنكى بۇلار نېمە ئۈچۈن، نېمە شۇنداق قىلدى؟ چۈنكى بۇلار ئاللانىڭكى رىزالىقى ئۈچۈن، ئاللا نېمە دېگەن بولسا، مانا شۇ ئىشنى قىلىدىغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى بولغان نېمىلەر ئۇ كىشىلەر. يەنى ئاللا ياخشى كۆرىدىغان كىشىلەر بۇ دەيدۇ ئەمدى. يەنە بىرسى ئاندىن كېيىن، مانا دۇنيادا مەلئۇن بولمىغان نەرسە نېمىدۇر؟ ئالىمدۇر. بۇ يەردە دىنىي ئالىم. چۈنكى ئۆگەنگۈچى دېسەك بولىدۇ، يەنى بىلگۈچى. يەنى مەن دىننى ئۆگىنىمەن دەۋاتقان كىشىلەر ياكى ئەھلى ئىلمى كىشىلەرنىڭكى ئۆزى بولۇپ بولغان كىشىلەرنىڭ ئۆزى مەلئۇن ئەمەس. چۈنكى بۇلار بۇ دۇنيادا قۇرئان بىلەن ھەدىسقا مۇۋاپىق نېمە قىلىدۇ؟ ئىشچۇ قىلىدۇ. ھەرگىز ھارام، مانا ھارام، مانا گۇناھ، مەسىيەت ئىشلارنىچۇ قىلمايدۇ. ۋە يەنە نېمە مەلئۇن ئەمەس؟ مۇتەئەللىم. ئۆگەنگۈچى. دىنىي ئىلىمنى ئۆگىنىمەن دەپ، تالىبۇل ئىلمى بولغان كىشىلەرنىڭكى ئۆزى، تالىپلارنىڭكى ئۆزى، مەن ھەقنى بىلىمەن دەپ، قۇرئاننى بىلىمەن دەپ، ھەدىسنى بىلىمەن دەپ، دىنىي ئەھكامنى بىلىمەن دەپ، ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دەيدۇ، بۇنى ئاڭلاپ بىلىمەن يا ئوقۇپ بىلىمەن دېگەن بۇ كىشىلەرنىڭ ئۆزى، بۇلار نېمە ئەمەس، ئۇ مەلئۇن ئەمەس. ئەمما ئۇنىڭدىن باشقا ئۆگەنگەن كىشى شۇ، ئۇ مەلئۇن. چۈنكى ئۇنىڭكى ئۆگىنىدىغان نەرسىگە قاراپ باقايلى. ئۇ نەرسىنىڭكى ئۆزى ئىنسانىيەتكە پايدا ئەكەلدى، توغرا. مەلۇم دەرىجىدە. لېكىن ماددىي تەرەپتىن مەنپەئەت ئېلىپ كەلسىمۇ، لېكىن مەنىۋى تەرەپتىن ئۇ نەرسىنىڭ ئۆزى ھېچقانداق بىر نەرسە قىلالمىدى ئىنسانلارغا. مانا بۇ پەننىي ئىلىم دەيدۇ. پەننىي ئىلىمنىڭكى ئۆزى ئىنسانلارغا مانا مەلۇم دەرىجىدە تۇرمۇش جەھەتتە مانا بەزى بىر قولايلىق، ئاسانلىقنى مۇشۇنداق ئەكەلسىمۇ، لېكىن ئۇ نەرسىنىڭكى ئۆزى يەنە جىق نەرسىنىڭ ئۆزىگە زەرەرنى ئېلىپ كەلدى. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇنى ئوقۇيمەن دېگەن ئىنسانلار بۇ زىيان قىلىدىغان ھارام نەرسە ۋە ئۇنىڭدىن ساختىكارلىق، ھەر خىل نەرسىنى ئۆگىنىدىغان چىقىپ قالدى. بۇ ئىلىم ئۇ ئىنسانلارنى ئىنسانلىق دەرىجىگە ئەكەلمىدى. شۇڭا بۇ نېمە ئۇ؟ مەلئۇن. ئەمما دىنىي ئىلىمچۇ؟ دىنىي ئىلىم، ما دۇنياۋى ئىلىمدەك كەسپىي ھۈنەر ئىلمىنى ئۆگەتمىسىمۇ، ھۈنەر ئىلمىنى ھەر قانداق بىر ئىنسان ئۆزى ياشىغاندىن كېيىن ئۆزىنىڭكى تۇرمۇشىغا لازىم بولىدۇ دەپ ئۇنى دېمىسىمۇ، ھەممە ئادەم ئوقۇيدۇ زادى. ئۇنى ئىشلەپ تېپىپ، مانداق ئىشلەپ قالمىسا، قورساق ئاچ قالىدۇ، مەن ياشىيالمايمەن دەپ. ئۇنى ئۆگىنىپ، بۇ نېمە ئۇ؟ ھۈنەر ئۇ. ھۈنەرچۇ ئۇ. ئەمما ما دىنىي ئىلىمچۇ ئۇنداقچۇ ئەمەس. دىنىي ئىلىم ئىنساننى ئىنساندەك ئەكېلىدىغان، ھەق بىلەن ناھەقنى، باتىل بىلەن خاتانى، مانا باتىل بىلەن ھەقنى، ھەقىقەتنى، توغرا بىلەن خاتانى، ھالال بىلەن ھارامنى، دۇرۇس بىلەن دۇرۇس ئەمەسنى، مانا بەخت بىلەن بەختسىزنى، توغرا يول بىلەن خاتا يولنى، مانا بۇ نەرسىنى كۆرسىتىدىغان بىردىنبىر نەرسە نېمە؟ دىنىي ئىلىم. بۇ دىنىي ئىلىم ئىنسانلارنىڭكى روھىي مەنىۋىياتىنىڭكى ئۆزىنى بۇنى پاكىزلەپ، بۇ ئادەملەرنىڭ ئۆزىنى رەسمىي ئىنسان دەرىجىگە كۆتۈرۈپ، ئۇنىڭدىكى ئىنسان دەرىجىگە كۆتۈرگەندىن باشقا، مانا ئۇلارنى مەلەك دەرىجىگە نېمە قىلىدۇ؟ كۆتۈرىدۇ. كۆتۈرۈپ، مەلەكتەك بولۇپ ئادەمنىڭ ئۆزى بىر-بىرسىگە ئىتتىپاق، ئىناق، ئۇخۇۋۋەت، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ياشاشنى شۇ ئۆگىتىدۇ. بۇ دىنىي ئىلىمچۇ، مانا مۇشۇنداق ئىلىم. ئۇنداق بولغاندىكىن بۇلار نېمە ئەمەسۇ؟ مەلئۇنچۇ ئەمەس. مانا بۇ ھەدىس ئىمام تۇرمىزى رىۋايەت قىلدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن سىز بۇ دۇنيادا ياشايمەن دېسىڭىز، مۇئمىن، مۇسۇلمان بولسىڭىز، مانا ئاللانىڭ رەھمىتىگە ئېرىشىسىز. مانا ئاللانى زىكىر قىلىپ، داۋاملىق ئەسلەپ تۇرۇپ، ياكى بولمايدۇ ئالىم بولسىڭىز، ياكى ئاللانىڭ دوستى بولسىڭىز، ياكى بىر تالىبىل ئىلىم بولغان، مۇشۇ ھەققىنى ئۇققان، رەسمىي ھەققىنى دېگەن بولسىڭىز، بۇلار نېمە ئەمەس ئۇ؟ مەلئۇن ئەمەس. بۇ نېمە ئەمەس ئۇ؟ بۇ توغرا. ئەمما ئۇنىڭ باشقىسى ھەممىسى نېمە ئۇ؟ توغرىچۇ ئەمەس. سىز ئۇنىڭغا ئەھمىيەتچۇ بېرىپچۇ كەتمەڭ. ئۇ ئاللا تائالانىڭ رەھمىتى يىراق بولغان نەرسە بىز نېمە قىلىمىز مانا ئۇنىڭغا؟ ئۇنىڭغا قىلمايمىز ئەمدى. 23-ھەدىس. ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا تتخذوا الضيعة فترغبوا في الدنيا، دەيدۇ. سىلەر تۇتماڭلار سىلەر زەيئەتنى، يەنى تېرىقچىلىق زېمىننىڭكى ئۆزىنى داۋاملىق مەن ئۇ يەردىن قەتئىي ئايرىلمايدىغان كىشى دەپ نېمە قىلماڭلار، ئۇنى تۇتماڭلار. ئەمدى زەيئەت دېگەن بۇ ئۇنىڭكى جەمئىسى زىيائۇن دەيدۇ. زەيئەت ھەم زىيائۇن، زىيائۇن دەپ ھەر خىل، ئىككى خىل مەنى كېلىدۇ. يەنى بۇ زەيئەت دېگەن نېمە بولسا، بىر ئادەمنىڭكى ئۆيدە ياشىغان بولغان بولسا، شۇ ئۆزىگە لازىمەتلىك بولغان نەرسىنىڭ ھەممىسى شۇنىڭ ئۈچۈن دەيدۇ. ئۇنىڭدىن باشقا زەيئەت دەپ كەلگەن ۋاقتى ئۆزىدە، بۇ ھېلىقى زېمىن، يەنى غەيرىي مەنقۇل بولغان نەرسىنىڭكى ئۆزىنى ئەرەبچىدە زەيئەت دەيدۇ. ئەمدى زەيئەت دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، سىلەر بۇ ئۆيۋاقنى، يەنى زېمىننى، تېرىق زېمىننى ئۇنداق تۇتۇشتا ھەددىدىن زىيادە بەكچۇ چېكىدىن ئېشىپ كەتمەڭلار. ئۇ چاغدا قانداق قىلسا دېدىكىن، شۇنىڭ چېكىدىن ئېشىپ كېتىپ، ئاندىن كېيىن قىزىقىپ قالىسىلەر دۇنياغا. دۇنيا تېپىشقا، دۇنياغا قىزىقىپ، ئۇ چاغدا ئاخىرەتنى نېمە قىلىپ قالىسىلەر؟ ئۇنتۇلۇپ قالىسىلەر. مېنىڭ مەن، مەسىلەن، ھەددىدىن زىيادە مۇشۇ ئۆيۋاقنىڭكى ئۆزىنى مەن ھېلى مۇزدالاپ ئالىمەن، ھېلى تېلېۋىزور ئالىمەن، ھېلى تېلېفون ئالىمەن، ھېلى ساپا ماسا ئالىمەن، ھېلى گىلەم ئالىمەن، ھېلى ئۇ ئالىمەن، ھېلى بۇ ئالىمەن دەپ، ھەددىدىن زىيادە مۇشۇنداق بېرىپ كەتكەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، ئاندىن بۇنىڭ يېتىپ بولالماي بۇ بىچارە ئادەم، ئاندىن كېيىن ئۆي ئالىمەن، ماشىنا ئالىمەن، ماشىنام ئىككى بولسۇن، ئۆيۈم مانچە بولسۇن دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن ئاخىرەتنى ئۈچۈن ئۇنتۇلۇپ قالغان گەپ. ئاخىرەتنى ئۈچۈن ئۇنتۇلۇپ قالغان گەپ. مانا ئۇ ئاخىرەتنى ئۇنتۇلۇپ قالغۇدەك دەرىجىدە ئۇنچىۋالا، مانا بۇ دۇنياۋى بۇ ئۆيۋاق بىر نەرسە كېرەكنى ئۇنداق تۇتۇشقا ئۇنداقچۇ قىزىقچۇ كەتمەڭلار. بۇ توغرىچۇ ئەمەس، دەيدۇ. ھازىر ياشاۋاتقانلار شۇ. يوقلار ئانى ئالىمەن دەيدۇ. ئەمدى نورمال دەرىجە بارلىرى مەن ئۇنىڭدىن ئۈستۈن ئالسام بولدى دەيدۇ. ئۇنىڭدىن ئۈستۈن تېخى مەن ئۇنىڭدىن ئۈستۈن ئالسام بولدى دەيدۇ. ئۇنىڭ ئۈستىدە تېخى ئۇنىڭدىن ئۈستۈن ئالسام بولدى دەپ ئاشۇنداق نېمە قىلغان گەپ، ماڭغان گەپ. ئاخىرەتتە كارى يوق. بۇ ھەۋەس، يەنى بۇ ئاچكۆزلۈك شۇ دەرىجىگە بېرىپ قالدى. ئۆزىنىڭكى كەلگۈسى نېمە ئىش بار، ئۇنىمۇ ئۇقتۇرمايدىغان، ئۇنىمۇ ئۇنتۇلۇپ قالغان ئىش ئەمدى. 24-ھەدىس. ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. ئۆتتى بىزنىڭ ئۈستىمىز قېشىدىن، بىزنىڭ قېشىمىزدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆتۈپ قالدى دەيدۇ. ۋاھالۇكى بىز مانا ياساۋاتىدۇق، بىز ئۈچۈن بولغان بىر ئۆينى. خۇسسەن، خۇسسۇن دېگەن گەپنىڭ ئۆزى، ما ياغاچتا ياسايدىغان بىر ئۆي باركەن، ئۇ ئۆينىڭكى ئۆزىنى بۇ نېمە دەيدۇ، ئۇنى خۇس دەيدۇ. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھېلىقى مەدىنەنىڭكى زېمىنىمۇ ئۇ يەر بىر قاتتىق زېمىن بولغانغا قارىغان چاغنىڭ ئۆزىدە ئىسسىق بەلباغ بولغاندىكىن، شۇ ھېلىقى ياغاچنى مۇنداق ساتمىدەك قىلىدىغان بىر ئۆي ئىكەن. مانا مۇشۇ ئۆينى بىز ياساۋاتىدۇق دەيدۇ. ئۇ يېرى، بۇ يېرى بىر مۇنداق نېمە بولۇپ كېتىپتىكەن. شۇنىڭ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە بۇ ئىش؟ دەپتۇ. دېگەندە دېدۇق بىز، قەد ۋەھىيە. قەد ۋەھىيە، جەزمەن ئاجىزلاپ كېتىپتۇ، بىزنىڭ ئۆيىمىز، ياغاچتا ياسىغان ئۆي ئاجىزلاپ، بىر يېرى سۇنۇپ، مۇشۇنداق كېتىپتۇ. بىز بولساق، بىز ئۇنى ئىسلاھ قىلىۋاتىمىز، ياخشىلاۋاتىمىز. تازا مۇستەھكەم، تازا ئوبدان تۇرسۇن، چىڭ تۇرسۇن دەپ، مانا مۇشتاق قىلىۋاتىمىز دېدۇق. دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ما أرى الأمر إلا أعجل من ذلك. مەن كۆرمەيمەن ئىشنى، مەگەر مۇشۇنىڭدىنمۇ ئالدىراق كۆرۈۋاتىمەن ھازىر. يەنى، سىلى مانا تېخىمۇ ئوبدان ياسايمەن، چىڭىتىپ ياسايمەن، تازا ئۇزۇن مۇددەت ياشايلى دەيسىلەر. ئەمما ئىشتىن ئىبارەت ئۆلۈم، بۇ نەرسە مانا تۈگەپ بولۇش ئالدىن ئالا سىلىگە تېخى ئۇنىڭغا مانا ئۇ كىرىپ ئولتۇرغۇدەك دەرىجىدە ئەمەستەك قىلىۋاتىسىز سىلەر. ئۇنچىۋالا قىلىپ كەتمەڭلار، دەپتۇ. ئەمدى ھازىرقى دەۋردىكى ئۆينى كۆرگەن بولسا، نېمە گەپ كەتتى تاغىن دېسە. ھازىرقى دەۋرنىڭ ئۆيىدە، ئەنە، نورمال تېخى يەر ئۈستىدىكى ئۆينى ياراتمايدىغان، ئېگىز بىنالىق ئۆي، ئېگىز بىنا تېخى ئېگىزدە، ماشائاللا، شۇنداق ھالەت. ئېلىپ بولغاندىن كېيىن ئۇنىڭ ئىچىگە بېزەشنىڭ ئۆزى ئىسراپ. بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ ھەددىدىن زىيادە دۇنياغا بېرىلىپ كەتكەن گەپ. مەن مۇشۇنداق قىلىمەن دەپ ئۆز ئىچىمىزدە بولغان مۇشۇنداق پىتنە-پاسات، مۇشۇنداق ھارام، مۇشۇنداق خاتا ئىشنىڭكى سەۋەب بولۇش سەۋەبچى شۇ. بۇنى ئۇلار ئاندىن كېيىن بۇ بىچارە ئادەم كۆز-كۆز قىلىپ ئۆينى، بۇ ئۆينىڭكى ئوبدانلىقى بىلەن، بۇ زېمىننىڭكى ئوبدانلىقى بىلەن، ماددىي نەرسىنىڭكى ئوبدانلىقى جىق بولۇپ قالسا، شۇنىڭ بىلەن خەقنى ئۆلچەيدىغان. بىر ئادەمنىڭ ھۆرمەت نېمە قىلسا، ئاشۇ جىق بولسا، شۇ ھۆرمەت ئوبدان ئادەم بولدى دەپ، مانا بۇ ماددىزمدىن ئىبارەت بولغان ئاڭنىڭكى ئۆزى بۇ ئادەمگە كىرىپ، شۇنىڭ ئوتتۇرىدا ئاداۋەت، ھەر خىل نەرسە پەيدا قىلدى. بۇ نېمە؟ ئۇ تۈپتىن چوڭ خاتا. ۋاي، مېنىڭ ئانچە قەۋەت ئۆيۈم بار، مانچە ئىككىنچى قەۋەتتە ئۆيۈم بار، مېنىڭ مانچە ئودىلىق ئۆيۈم بار، مانداق ئۆيۈم بار، ئايەردە نېمەم بار، ماشىنام بار دەپ. بىچارىلەر. 25-ھەدىس. كەب ئىبنى ئىياس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ كەب. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن ھەر بىر ئۈممەت ئۈچۈن باردۇر بىر پىتنە بار دەيدۇ. يەنى سىناق بار. ھەر بىر ئۈممەتنىڭ، نۇھ ئەلەيھىسسالامنىڭ، ھۇد ئەلەيھىسسالام، سالىھ ئەلەيھىسسالام، لۇت ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام. يەنى ئۇنىڭدىن كېيىنكى ئىبراھىم ئەلەيھىسسالام پۇشتىدا كەلگەن، نەسلىدە كەلگەن. مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەلگۈچىلىك ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەلگۈچىلىك ھەر بىر پەيغەمبەرلەرنىڭ ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭمۇ، يەنى ھەر بىر پەيغەمبەرنىڭ نېمىسى بولغان؟ بىر سىناق بولغان. سىناق، يەنى ئاشۇلا، ئاشۇ پەيغەمبەرگە راست ئىشەندىمۇ، قانداق قىلدى دەپ. ئەمدى مېنىڭكى ئۈممىتىمنىڭكى پىتنىسى، يەنى سىنىقى مالدۇر. مال ئارقىلىق نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا بۇ ئۈممەتنى سىنايدۇ. مانا مۇشۇ دەپتە ئەمەلىيەت شۇ. ھازىر ھەر قانداق ئادەمنىڭ قانداق ئىكەنلىكىنى نېمە ئارقىلىق بىلىمىز دەۋاتىدۇ ھەممە ئادەم؟ پۇل ئارقىلىق. پۇل بىلەن مۇئامىلە قىلىش ئارقىلىق بىلىمىز. شۇ ئارقىلىق بىلىنگەن بولىدىكەن دەۋاتىدۇ. ھازىر ناماز بىلەن، زاكات بىلەن، ماۋۇ قۇرئان ئوقۇيدىكەن، ما ئىلىم، ئەھلى ئىلىم ئىكەن، ما بىلىدىكەن دېمەن ئەمەس. ما پۇل بىلەن بىر ئادەمنىڭ قانداق ئىكەنلىكى بىلگىلى بولىدۇ دەيدىغان ھازىر ئاڭغا كېلىپ قالدى. مانا مۇشۇ دەۋرچۇ شۇ. بۇنى بېرىش ئارقىلىق ئەنە ئادەملەرگە مۇشۇ نەرسىنى مانا ئاللا بېرىپ قانداق قىلىدۇ؟ قانداق يەرگە ئىشلىتىدۇ؟ مانا قانداق تاپتى؟ مانا مۇشۇ بىر سىناق. مانا مۇشۇنىڭغا مەغرۇرلىنىپ كېتىپ بۇ ئادەم ئۆزى پۇلنى، ھەممە نەرسە پۇل ھەل قىلىدۇ دەيدىغان، پۇلنىڭ ئۆزىنى خۇدا تۇتىدىغان مۇشۇنداق بىر ئېتىقاد بولامدۇ؟ ياكى بولمايدۇ، بۇنى ۋاسىتە قىلىش ئارقىلىق مېنىڭ قولىغا يېتىپ قالغان بولسا، ئۇنى ياخشى يەرگە ئىشلىتىمەن دەمدۇ؟ قولنىڭكى قۇلى بولامدۇ، پۇلنىڭ قۇلى بولامدۇ ياكى پۇل ئۇنىڭ قۇلى بولامدۇ؟ بۇنى سىناپ بېقىش ئۈچۈن. ئەگەر سىناقتىن ئۆتسەك، ئۇ چاغ ئۆزىدە ئىمانىمىز، ئەلھەمدۇلىللا. ئەگەر ئۆتالمىساقچۇ، يەنە ئاشۇ گۆللىنىپ ئاندىن كېيىن ئۆتىدىغان گەپ. بۇ بىر سىناق. بىر ئادەمنىڭ پۇلى بولۇشى، ئۆي بولۇشى بولسا بىر سىناق. بۇ ھەر بىر نېمە ئۈچۈن ئەمەس. شۇڭا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە پۇل قالمىغان، پۇل تاپمايدىغان ھېچقانداق بىر ئائىلە يوق. بولۇپمۇ مۇشۇ يېقىنقى زاماننىڭ ئۆزىدە. بۇرۇنقى دەۋردىغۇ، ئۇنچىۋالا ھېلىقى جاھان كىچىك بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى مەلۇم دەرىجىدە بىر زېمىنى بولسا، يېرى بولسا، بىر ئىككى ئۈچ دانە بىر قوي يا كالا بىر نەرسە بولسا، شۇنىڭ بىلەن بىر نەرسىگە ئالاقە بولمىسا ياشاپ كېتىدۇ. ھازىرچۇ ھەممە نەرسە پۇل. مۇشۇ يېيىۋاتىدۇ ھازىر. مۇشۇ قىلىش ئارقىلىق ئاللا بىزنى نېمە قىلىۋاتىدۇ؟ سىناۋاتىدۇ. قانداق قىلىسەن سەن دەپ. يەنى سەن ھەققاسىڭ، ھەقىقىي مۇئمىنمۇ، مۇسۇلمانمۇ؟ سەن بۇ پۇلنى دەپ سەن دىنىڭنى ساتامسەن، ساتمامسەن؟ قانداق قىلىسەن؟ دەپ. 26-ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ، ئەبى ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىپ دېيىلىدۇ بۇ ئادەمگە ئەبۇ ئەبدۇللا دېيىلىدۇ، كۇنيىتى ئىكەن. ۋە يەنە دېيىلىدۇ ئەبۇ لەيلا مى دېيىلىدۇ ھەم بۇ ئادەمنىڭ كۇنيىتى. مانا ئوسمان ئەپپان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىككىنچى، يەنى ئۈچىنچى خەلىپە. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. يوق، ئادەم بالىسى ئۈچۈن ھېچقانداق ھەق يوق. ھەققى يوق. مۇشۇ تۆۋەندىكى بىر قانچە خىسلەتتىن باشقا مۇشۇ دۇنيا ياشىغان ۋاقتىمىزدا بۇ دۇنيادا مەن مۇشۇ بىر قانچە نەرسىدىن باشقا ھەققىسى يوق بۇ ئىبن ئادەمنىڭ، ئادەم بالىسىنىڭ دەيدۇ. ھەققى يوق دەيدۇ. ئۇنى ئوشۇپ قالسا، ھەققىدىن ئوشۇپ قېلىۋالغان بولدى. قاۋۇل. بىرسى، بىر ئۆيكى ئۇ ئادەم ئۇنى تۇرىدىغان بىر ئۆي. ئىككىنچىسى، بىر كىيىمكى ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئۆرىتىنى ياپىدىغان كىيىم. تۆتىنچىسى، مانا جىبۇل خۇبز. تۆتىنچىسى، بىر پارچە نان. بەشىنچىسى، بىر پارچە نان. يەنى، ئۈچ. تۆتىنچىسى نېمە؟ سۇ. مانا مۇشۇ تۆت نەرسىدىن باشقا نەرسىنىڭكى ئىبنى ئادەمنىڭكى ما دۇنيادا مېنىڭكى دەپ ئۇنىڭغا ھەرىكەت قىلىپ قىلىدىغان ھەققى يوق دەيدۇ. ئەمدى ئاللا تائالا ئىنساننى نېمە قىلدى؟ مۇشۇ دۇنيادا مانا ياشاپ، تۇغۇلۇپ، مۇشۇ دۇنيادا ياشاپ، ئۇنىڭدىكى مۇشۇ دۇنيا دەپنە قىلىنىپ، ئاشتاق نېمە قىلغان بولدى؟ ياراتقان بولدى. بۇنىڭغا قارىتا ئاللا تائالا مۇشۇ نەرسىنى ھەق قىلىپ بەردى. سىزنىڭ ھەققىڭىز مۇشۇ. ماددىي دۇنيادا ياشىغان شۇ لازىم سىزگە مۇھىم. ئەمما ئۇنىڭدىن باشقىسى شۇ، سىزنىڭ ھەققىڭىز يوق دېگەن گەپ. ئەگەر ئۇ نەرسە بەرمىسە، سىز ئۇ بەرمىدى دېمىسىڭىز بولىدۇ دەيدۇ. چۈنكى مۇشۇ تۆت نەرسىنىڭ ئۆزى ئادەمنىڭكى ياشايدىغان ئاساس ئېھتىياج مۇشۇ بىلەن تۈگەيدۇ. بۇنى كىپايىلىنىدۇ. ئەمما بۇنىڭدىن ئوشۇق نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغ ئۆزى توغرىچۇ ئەمەس دېمەكچى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى رىۋايەت قىلدى ۋە دېدى، ئىمام تۇرمىزى بۇ ھەدىس، ھەدىس سەھىھ دېدى. دېدى ئىمام تۇرمىزى، ئاڭلىدىم ئەبۇ داۋۇد سۇلايمان ئىبن ئەسلەم بەلخى رەھمەتۇللا ئەلەيھ دەيدۇ. ئاڭلىدىم مەن نەزر ئىبن شۇمەيدىن ئاڭلىدىمكى دەيدۇ. ئايەدىكى جىلد، يەنى ھىل، يەنى جىلد دېگەن نېمە دەيدۇ. جىلد دېگەن بىر نانكى، ئۇنىڭ بىلەن ئەمەس، ئۇنىڭ بىلەن نېمە يوق؟ ئىدام يوق. يەنى ئۇنىڭ بىلەن بىللە قوشۇپ يەيدىغان سەي، بىر نەرسە يوق بولغان ناننىڭكى ئۆزىنى ئوتتۇرىغا ئېلىپ، مەسىلەن، سەي بىر نەرسە ئوتتۇرىغا قويۇپ، بۇنداق يەيدىغان ئىش بارغۇ. مانا ئۇنى ئىدام دەيمىز ئەمدى. مانا ئۇنداق بىر بولمىغان ناننىڭكى ئۆزىنى نېمە دەيدىكەن؟ جىلد دەيدىكەن. ۋە دېدى بۇ ئادەمنىڭ باشقىسى، ئۇ جىلد دېگەن، ئۇ ناننىڭكى سەل يوغانراقى. يەنى چوڭ نان دەپ دېگەن. چوڭراق توم نان دەپتۇ. ۋە دېدى ئىمام ھەربى، مۇراد بۇ يەردە. جىلبۇل خۇبز دېدى. بۇ يەردىكى مۇراد، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمەكچى بولغىنى، بۇ گەپ بىلەن، يەنى خۇبزنىڭكى نېمىسى قاچىسى دېگەن گەپ. ناننىڭكى قاچىسى بار، نان قويىدىغان قاچىلى بار. مەسىلەن، نېمە دەك؟ جاۋالىق ۋە خۇرج دەك. جاۋالىقمۇ جالىقا دەيدۇ. جالىقا دېگەن ئاشۇنداق مېۋە-چېۋە قويىدىغان سەبەتتەك، مەسىلەن، كىيىم، مېۋە-چېۋە قويىدىغان قاچىدەك نەرسىنىڭ ئۆزىنى ئەرەبچە جالىق دەيدۇ. ئەمدى خۇرج دېگەنمۇ ئۇنىڭغا ئوخشىغان بىر قاچا ئىكەن. مۇشۇ قاچىنىڭكى ئۆزىنى جىلب، يەنى ئۇ دەپ مۇشۇنداق دەيمىز. يەنى جىلبۇل خۇبزى دېگەن ناننىڭكى نېمىسى بىر، ناننىڭكى بىر سەبىتى، يەنى قاچىسى دەپتۇ. يەنى ناننىڭكى سەبىتى دېگەندە ناننىڭ ئۆزىچۇ لازىم ئەمدى بۇ يەردە. يەنى مۇنداقمۇچۇ دەپتۇ. ۋاللاھۇ ئەئلەم. يەنى دۇنيادا بىز مۇشۇنچىلىك بولساق ياشىساقچۇ بولىدۇ. ئۇنچە بىلەن نېمە قىلىش ھاجىتىچۇ يوق. 27-ھەدىس. ئابدۇللا ئىبن شىخىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ شىننىڭكى زىر بىلەن ۋە خانىڭكى زىر بىلەنكى مۇشەددەت ئىدى. يەنى شىخىر دەيمىز. مۇجەمەتەي، ئىككىنچى چېكىت. شى، خى، ئىككىنچى چېكىتلىك. رەزىياللاھۇ تائالا. دېدى بۇ ئابدۇللا ئىبن شىخىر. كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىم. ۋاھالەنكى پەيغەمبەر ئوقۇۋېتىپتىكەن، ئەلھاكۇمۇت تەكاسۇر دېگەن سۈرىنى ئوقۇۋېتىپتىكەن. دېدى پەيغەمبەر. دەيدۇ ئىبن ئادەم، مالى، مالى دەيدۇ. مېلىم، مېلىم دەيدۇ. ما دۇنيادا ياشاپ، مېنىڭ مېلىم، مېنىڭ پۇلۇم، مېنىڭ ئۆيۈم، ۋاي ۋاي مېنىڭ، بار مېنىڭ دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ۋە لەكە يەبنە ئادەمە مىن مالىكە ئىللا. پەيغەمبەر دەيدىكەن، ھايا سەن ئۈچۈن، ھەي ئىبن ئادەم، سېنىڭكى مېلىڭدىن پەقەت سەن يېۋالغىنىڭ ۋە سەن تۈگىتىۋالغىنىڭ، سەن ياكى كىيىۋالغىنىڭ ۋە نېمە قىلىۋالغىنىڭ ئۇنىڭدا، ئاندىن كېيىن ئۇنى كوندۇرتۇۋالغان شۇ نەرسە سېنىڭ مېلىڭ بولىدۇ. قالغان نەرسە نېمە ئۇ؟ سېنىڭكى تەئەللۇق بولغان نەرسە بولسىمۇ، سېنىڭكى ئۇ ھەقىقىي مېلىڭ ئەمەس. قاچانكى يېۋالساڭ، ئۇنى يەپ، قورسىقىڭغا كىرىپ كەتسە، پايدا ئالساڭ، ئاندىن كېيىن ئۇ چاغدا بىر كىيىمنى كىيىپ، ئۇنى چىرتىپ، ئۇنى تۈگىتىۋالساڭ، بۇ سېنىڭ مېلىڭ بولىدۇ. قالغان نەرسە شۇ، سېنىڭ ئۆيۈڭ، ما يەردە ئەتراپ، ما نەرسە مېنىڭ دېگەن بىلەن زادى سېنىڭ، لېكىن ئەمەلىيەتتە ئۇ سېنىڭ ئەمەس. ئەگەر ئۇ نەرسىنى ئۆزىدىن ئاللا تائالا بىر ئاپەت بېرىپ ئېلىپ كەتسە، يا بولمايدۇ ئىشلىمەس قىلىپ قويسا، يا بولمايدۇ مەن ئوغرى ئېلىپ كەتسە، ئۇ چاغدا سېنىڭ مېلىڭ بولامدا؟ بولمايدۇ. يەنى ئۆزى ئېلىپ پايدا ئېلىپ ئىشلىتىپ بولغان نەرسە ئۇ ئادەم مېلى دېسە توغرا بولىدۇ. ئۇنىڭ باشقىسى نېمە ئەمەس، ئۇ مال ئەمەس. ئانداق بولغاندىكىن مېنىڭ ئايەردە ئانچە ئۆيۈم بار، ما تېخىمۇ شۇ. ئۇ چاغدا بىر يەر تەۋرەپ يا بىر ئىش بولىدۇ، ياكى ئۇنىڭدىن ئالغان مېنى پايدىنى ئۆزى ئۇ ئادەم پايدىلانمايدۇ. كېسەل بولۇپ قالىدۇ، يېمەس بولۇپ قالىدۇ. زىيان قىلىدىغان بولۇپ قالسا، ئۇ چاغدا مېنىڭ مېلىم دېگەننىڭ نېمە پايدىسى؟ دەيدۇ. ياكى سەن نېمە قىلدىڭ، ئۇنىڭغا سەن سەدىقە بېرىپ، شۇنىڭ بىلەن يا سەدىقە قىلدىڭ، ئۇنىڭدىن كېيىن سەدىقە بېرىش ئارقىلىق سەن يۈردۈڭ. يەنى ساۋاب ئالىمەن دەپ سەدىقە بېرىپ، داۋاملىق ئاشتاق يۈرۈپ، ئاشتاق قىلدىڭ. بۇ سېنىڭكى ھەقىقىي مېلىڭ بولىدۇ. مانا بۇ نەرسە مانا بۇ دۇنيادا ئەمەس، ئۇ دۇنيادا ساڭا مەنپەئەت قىلغاندىن كېيىن، مال دېگەن نەرسە قانداق بولىدۇ؟ ئۆزىگە مەنپەئەت قىلىدىغان، مانا ئۇ ھېچقانداق، ھەر قانداق ۋاقىتتا ئۆزىدە، ئۆزىچۇ پايدىلىق بولغان نەرسە ئۇ ئۆزىنىڭ بولىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن مالنىڭ ئۆزى سەن سەدىقە بېرىپ بولغاندىن كېيىن سەن ئۇ دۇنيادا تۇرىدۇ، ئۇچۇ سېنىڭ مېلىڭ بولىدۇ. بۇ دۇنيا. ئۇنىڭ باشقىسى نېمە؟ خىيال ئۇ. سېنىڭ ئەتراپىڭدا ئۇنداق تۇرسىمۇ خىيال ئۇ دەيدۇ. 28-ھەدىس. ئابدۇللا مۇغەپپەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. دېدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دېدى: يا رەسۇلاللا، جەزمەن مەن سېنى ياخشى كۆرىمەن، دەپتۇ. ئەسلىدە لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەندىن كېيىنلا بۇ ئادەمنىڭكى ئاپتوماتىك ھالەتتە پەيغەمبەر ھەزرەت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ياخشى كۆرۈش چىقىدۇ. شۇنداق بولسىمۇ ئۇنىڭدىن باشقا بىر ياخشى كۆرۈش بىر ئىستىكى باركەن بۇ ئادەمنىڭ. دېگەندىكى پەيغەمبەر دېدى: انظر ماذا تقول. سەن دېگەن نەرسىگە قاراپ باق. يەنى مەن سېنى ياخشى كۆرىمەن دېگەن نېمە گەپ؟ مادەم ئانى ياخشى كۆرىمەن دېگەن گەپ، ئادەمنىڭ ھەممە ئىشىنى مەن ياخشى كۆردۈم، مەن شۇنداق بولۇشىمەن، مەن شۇنداق بولىمەن دېگەن گەپ بولدى. ياخشى كۆرگەندىن كېيىن ئادەملەر ئوخشاش بولىدۇ ھەممە تەرەپتىن. بۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر، دېگەن نەرسەڭگە قاراپ باق، نېمە دېدىڭ؟ سەن دىققەت قىلىۋاراق دېدىڭمۇ يا؟ دېگەندىن كېيىن دېدى ھېلىقى ئادەم، قەسەم ئاللاغىكى، مەن سېنى، مەن جەزمەن ياخشى كۆرىمەن يا رەسۇلاللا دەپ ئۈچ قاتا دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر، ئەگەر بولساڭ سەن مېنى ياخشى كۆرسەڭ، مېنى رەسمىي ياخشى كۆرسەڭ، فأعد للفقر تجفافا. ئۇنداق بولغاندىكىن سەن تەييارلىق قىل، كەمبەغەل بولۇش ئۈچۈن بىر نېمىنى، تىجپاپنى. يەنى بىر نېمىنى مۇداپىئە قىلىدىغان، قوغدايدىغان بىر كىيىمنى. كىيىمنى تەييارلىق قىلىپتۇ. كىيىم تەييارلىق قىلىپتۇ. ھە، مەن ئەمدى پەيغەمبەر ياخشى كۆرگەندىكىن مەن كەمبەغەل بولۇپ، بۇنى باي بولمايدىكەنمەن. داۋاملىق نامرات، بىچارە ئۆتىدىكەنمەن دەپ مۇشۇنى تەييارلىق قىپتۇ. ياخشى كۆرسەڭ مۇشۇنداق بولىسەن. چۈنكى كەمبەغەللىك دېگەن، مەن نامراتلىق دېگەن ئەڭ ئىشتىك بارىدۇ. ئانداق بىر كىشىگىكى ئۇ كىشى مېنى نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. مېنى ياخشى كۆرگەن كىشىگە ئۇ ئادەم ئاپتوماتىك ھالەتتە ئىشتىك كەمبەغەل بولۇپ قالىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ياخشى ھازىر دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يولى بويىچە، سۈننىتى بويىچە ئىش قىلىمەن دېگەن ئادەم، ياخشى كۆرىمەن دېگەن ئادەم بولۇپمۇ ھازىرقى دەۋر ئۆزىدە ئاپتوماتىك ھالەتتە كەمبەغەل بولىدۇ. مانا بۇ نېمە؟ قىلىدىغان ئىشنىڭ ھەممىسى توسۇقلۇق، ھارام، يالغان، كاززاپ. ھازىر ھالالى بىلەن پۇل تېپىپ ئۆزىنىڭكى ۋە ئائىلىسى باقماق دېگەن جىھاد بىلەن ئوخشاش. مانا ھەممىسى شۇ. مانا بۇ 50-70 يىلنىڭ ئالدىدا ئۇنچە ئەمەس، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. مەن تىجارەت قىلىمەن دېسە بىر ئىش. مەن بىر يەردە ئىشلەيمەن دېسەك، ئىشلەيدىغان يەرنىڭكى مۇنداق رەسمىي كولىسا، بىر يەردە يا بىر چاتاق بىر شىركەت، يا كاپىرنىڭكى بىر نېمىسى، بىر نېمىسى مۇشۇنداق قىلىش ئارقىلىق، يا رىبا بىلەن مۇئامىلە قىلىۋاتقان، ئاشۇنداق ئىش. ئەمدى شۇنى ئىشىدا شۇ قىلىشقا بولمايدۇ ئەسلى. قىلماسلىق كېرەك. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىمەن، ياخشى كۆرىمەن دېگەن ئۇ يەردە ئىشلىمەسلىك كېرەك. ئىشلىمىگەندىن قانداق بولىدۇ ئادەم؟ ئۇ پۇل يوق بولىدۇ، ھەممە نەرسە يوق بولىدۇ. مىسال، كەمبەغەل نامرات ھالىگە ئۆتىدۇ. مانا بۇ مېنى ياخشى كۆرگەن ئادەمگە دېگەن، مانا كەمبەغەللىكنىڭكى ئۆزى، سۇنىڭكى ئۆزىنىڭكى يېتىدىغان يەرگىچىلىك دىممۇ، مانا سۇ كەلكۈننىڭ سۈيى ئۆزىنىڭ يېتىدىغان يېرىگە ناھايىتى ئىشتىك ماڭىدۇ. يەنى كەلكۈن دېگەن شۇ. بۇنىڭدىنمۇ كەمبەغەللىك ماڭا ياخشى كۆرگەن ئادەم ناھايىتى ئىچىگە يېتىپ كېلىدۇ. ناھايىتى ئاپتوماتىك ھالەتتە كەمبەغەل بولۇپ قالىدۇ بۇ، دېدى، دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن، مانا ھەقىقىي مۇئمىن، سالىھ، مانا مۇشۇنداق بولغان ئادەم. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مانا ياخشى كۆرگەن ئادەمنىڭكى بەلگىسى مانا مۇشۇ. مۇشۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق ئۆتكەن يەنە؟ ئاللا تائالا شۇنداق بېرىۋاتىمەن دەپ ۋەدە قىلسىمۇ، ئۇنى مەن ئالمايمەن. مەن ئۇ لازىم ئەمەس دەپ. پەقەت ئۆزىگە ۋە ئائىلىسىگە يېتەرلىك نەرسىنىچۇ كۈندىلىك مۇشۇنداقچۇ قىلاتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەممىمىز بىلىمىز، نەچچە قېتىم ئوقۇلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولغان ۋاقتى ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مىنىدىغان شۇ نېمىسى، تۆگىسى. ئۇنىڭدىن باشقا، قىلىشتىن باشقا ھېچ نەرسە قالمىغان. بۇ. ما يەردە تەجباب دېگەن تاي مۇسەننانىڭكى زىر بىلەن، يەنى پەۋق، يەنى ئۈستىدە ۋە مىمنىڭكى ساكىنلىقى بىلەن تەج. پايى مۇكەررەرە، تەجباب، يەنى تەكرارلىغان پا بىلەن. بۇ بىر شەيگە كېلىدۇ، ئۇنى ئاتلىق قوشۇن، ئات مىنگەن ئادەم كىيىدۇ. ئۇنىڭ بىلەن دۈشمەننىڭكى ئەزىيىتى ساقلاش ئۈچۈن. كىيگەن نەرسىنى نېمە دەيدۇ؟ تەجباب دەيدىكەن. ۋە بەزىدە بۇ ئىنسان، بۇنىمۇ ئىنسان كىيىپ قالغان بىر ئىش بار. تەجباب دەپ بىر كىيىم باركەن. ئۇنى ئەسلى ئاتلىق قوشۇن مىنىدىكەن ئۇرۇشقا چىققان ۋاقتىدا. بەزى ۋاقىتتا نورمال ئىنسان كىيىپ قويىدىكەن. بۇنى تەجباب دەيدىكەن. 29-ھەدىس. كەب ئىبنى مالىك رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ كەب. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەمەس، ئىككى دانە بۆرىكى ئاچ ئىدى. مانا قويۇپ بېرىلدى بۇ ئىككى دانە بۆرىنى بىر مالغا. ئاچ بۆرىنى ئاپىرىپ، ئىككى دانە ئاچ بۆرىنى بىر نېمىگە، مالغا قويۇپ بېرىلدى. چۈنكى ئىككى دېيىشى، چۈنكى ئىككى ئاچ بۆرە دېگەن بىر-بىرسى بەسلىشىپ، ناھايىتى ئىتتىك ماڭىدۇ ئەمدى. مانا ئەمەس، بۇ ئىككى ئاچ بۆرە ئوۋغا قويۇپ بېرىلگەن. مانا بۇزغۇچىراق ئەمەس، بۇ نېمىنى، بۇ مالنى، مانا ئادەمنىڭكى ھارىس بولۇشىدىن مالغا ۋە ئابرۇيغا. ئابرۇيغا ھېرىس بولۇشتىمۇ بەكرەك بۇزغۇچى ئەمەس نېمىنى، ئۇ ئادەمنىڭ دىنىنى. مانا، ئاشۇ نېمىدىن، مانا ئاشۇ ئىككى دانە بۆرىنى ئاشۇ مالغا قويۇۋەتسەك، ئۇ مالنىڭكى ئۆزىنى، ئاشۇ بۆرىنى، مالنى نېمە قىلىۋاتىدۇ، ئۇ چاغ ۋەيران قىلىۋاتىدۇ، ئاجايىپ ئاشۇنى ئۆلتۈرۈپ، ئاشۇ نېمە قىلىپ. ئەمما مال بىلەن ئابرۇي ئىناۋەتكە ئومراق بولغان ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى دىنىنى بۇزۇشتا، مانا مۇشۇ بۆرىدىنمۇ ئېشىپ كېتىدۇ دەيدۇ. بۆرىدىنمۇ ئۇ نېمە ئېشىپ كېتىدۇ، بۇنى بۇزۇش دەيدۇ. ئاجايىپ بۇزۇۋاتىدۇ دەيدۇ. ئاۋۇ ئاشۇنداق بۇزسا، ما ئادەم ئۆزىنىڭكى، مەن پۇل تاپىمەن، ئابرۇي تاپىمەن، ئابرۇي قازىنىمەن، ھەممە ئادەم ماڭا ماقۇل دېسۇن، ھۆرمەتلىسۇن، قول قوشتۇرۇپ دېسۇن، نېمە دېسەم ماقۇل دېسۇن دەپ، مانا مۇشۇنداق كىرىپ قالغان ئادەم ئۆزىنىڭ دىنىنى ئاجايىپ بۇزۇۋاتىدۇ دەيدۇ. بۇ ئىتتىك بۇزۇۋالغان ئادەم بۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بىز مالدىن ئىبارەت بولغان ۋە ئابرۇيدىن ئىبارەت بولغان نەرسىنى ئۇنچىۋالا مانا ياخشى كۆرۈپ، ئاش بويىچە پۈتۈن جان پىدانى قىلىپ كېتىشنى ئۆزىمىزدىن نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنىڭدىن ساقلىنىشىمىز كېرەك. پۇلنى دەپ بىرىنچى ئورۇنغا قويغان ئادەم ياكى ئىناۋەتنى بىرىنچى قويغان ئادەمنىڭ جەزمەن دىيانىتىدىن چاتاق بار. دىيانىتى نېمە؟ بۇزۇق. ئۇنىڭكى دىنىي ئېتىقادى، ئۇنىڭ ئىمانى، ئۇنىڭكى ئىسلامى جەزمەن چاتاق. ئۇ توغرا ئىمانچۇ ئەمەس ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى. ھەم ئىسلامى نېمە ئەمەس، توغرىچۇ ئەمەس. قانداقكى بۆرە، بۆرىدەك. يەنى بۇ مالنى ياخشى كۆرۈش، بۇ ئابرۇينى ياخشى كۆرۈش ئاچ بۆرىگە ئوخشايدۇ-دە ئەمدى. ھېچنېمىگە قارىمايدۇ بۇ. ئاي، ئالدى كەلگەننى، بۆرىدەك تالاپ يەپ، مەن شۇ تاپىمەن، ئىناۋەت تاپىمەن دەپ. 30-ھەدىس. ۋە ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. ئۇخلاپ قالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر بورىنىڭكى ئۈستىدە، ئۇخلاپ قالدى دەيدۇ. ئۇخلىغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئويغىنىپ قوپتى. ۋە جەزمەن ئىز قالدۇرغان ئىدى بۇ بورا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بېقىنىغا ئىز قالدۇرۇپتۇ. يەنى ئىز چىقىۋېتىپتۇ. يەنى بىر لاتىدەك يا پالازدەك بىر نەرسە يوقكەن، بورىنىڭ ئۈستىدە يېتىپتۇ. ياتقاندىن كېيىن شۇ ئىز چىقىۋېتىپتۇ-دە، شۇنداق قارىسا. شۇ دېدۇق بىز، يا رەسۇلۇللا، ئەگەر بىز سىلى ئۈچۈن بىر ياتىدىغان بىر يوتقاندەك ياكى پالاس ياكى دەنزىدەك، مۇشۇنداق بىر نەرسە تۇتساق بولماسمىدى سىلىگە؟ ئۇخلاشتىن بۇرۇن شۇنى بىر ئەكىپ بەرسە بولماس، دېسە بولماس، بىز تەھتىلىرىگە بىز سەپ بەرسەك، دېدۇق. دېسەك، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما لى ۋە لىددۇنيا. نېمە بولدى ماڭا، دۇنيا بىلەن مېنىڭ نېمە ئىشىم؟ ما ئەنە فىددۇنيا، مېنىڭ دۇنيا بىلەن نېمە ئىشىم؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ياتىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئاشۇ دەنزىنىڭكى ئۆزىنى، كىرلىكنىڭكى ئۆزىنى ياكى پالاسنىڭ ئۆزىنى بىر ئەكىپ بەردى دېسەكمۇ، مېنىڭ بۇ دۇنيا بىلەن نېمە ئىشىم؟ دۇنيانىڭ ئۆزى چۈنكى ياتىدىغان نەرسىنىڭ ئۆزى زىيادە بولدى يا ئەمدى. بۇنىڭ بىلەن نېمە ئىشىم دەپ كەتتى. ئەمەس، مەن دۇنيادا پەقەت بىر مىنگۈچى، ئاتقا مىنگۈچى ئادەمگە ئوخشايمەنكى، ساي دېدى، بۇ ئادەم بىر دەرەخنىڭكى تەكتىدە. ئاندىن كېيىن كېتىپ قالدى ۋە تەرك ئەتتى ئۇ ئادەم دەرەخنى. مۇشۇنىڭغا ئوخشايدۇ مېنىڭ ھالىم. مەن دۇنيا بىلەن سېلىشتۇرغان ۋاقتىمىزدا بىر ئادەم، بىر ئاتلىق بىر ئادەم يا تۆگىلىك بىر ئادەم بىر دەرەخنىڭ سايىسىغا كەلدى. سايىسىغا كېلىپ يولۇچى. ئۇنىڭدىن كېيىن ئاداق سايداقى كېتىپ قالدى، يەنى تاشلىۋەتتى. ماڭا نىسبەتەن دۇنيا مۇشۇ ئوخشايدۇ دەيدۇ. مەن نېمە قىلىمەن بۇنداق دۇنيانىڭ ئىشىنى دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شۇ دېگەن دېدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى بۇ يەردە زاھىد بولۇش دېگەن گەپنىڭكى ئۆزى، مېنى يوق ۋاقىتنى تاشلىۋېتىش ئەمەس. ھازىر پۇل تېپىشنى تەسلىك زاھىد بولىمەن دەپ چىقىۋالغان خاتا، ئۇ ساختا. ئەمدى باتۇرلۇق، مەن پەيغەمبەر مۇشۇنداق ساھابە ۋاي قىلىپ بېرىلى دەپ ھەممىنى بېرىدۇ. مەن مۇشۇنداق مەن پۇل ئالمايمەن دېدى. يەنى زاھىدلىقنىڭ يولىچۇ مېنىڭ بۇ. ئاشۇ نەرسە ھەممىسى كېلىپ تۇرسا، كېلىپ تۇرغان ۋاقىتتا ئۆزىدە ئىمكانى بار، پايدىلىنىش ھەممىسى. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن بۇنى مەن قەلبىدىن بۇنى كۆزگە ئىلماي تاشلىۋېتىپ، رەسمىي مېنىڭ توغرا يولغا مېڭىپ ئىبادەت قىلىپ ماڭغان بولسا، بۇ زاھىد بولىدۇ. مەن شۇنداق. ئۇ 31-ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. كىرىدۇ كەمبەغەللەر، يەنى كەمبەغەلنىڭ پەزىلىتىگە كەلسەك، كىرىدۇ كەمبەغەللەر جەننەتكە بايلاردىن بۇرۇن 500 يىل بۇرۇنچۇ كىرىدۇ. دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى بۇ ھەدىس ھەسەن، سەھىھ. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە قارىغان ۋاقتىمىزدا، ما دۇنيانىڭكى ئۆزىدە ئۆزى كەمبەغەل بولۇپ قالغان بولسا، بۇنىڭغا رەسمىي، مانا، ئىچىدىن رازى بولۇپ، مانا رەسمىي ئاللانىڭ تەقدىرى ئىكەن دەپ بۇنىڭغا ئىشىنىپ، بۇنىڭغا ھېچقانداق جازا-پازا قىلماي، ئۇنىڭغا قانائەتچانلىق بىلەن ياشاپ، ئاشۇنداق ئۆتكەن بۇ كەمبەغەل بولغان، نامرات بولغان كىشىنىڭكى دەرىجىسى، مانا ئۇ دۇنيادا، مانا ما دۇنيادا شۇنداق باياشات ياشاپ، ئۆزىنىڭكى زاكىتىنى، ھەققىنى ۋە خەير-ئېھسان قىلىپ تۇرغان بايلاردىن. ھېلىقى زاكاتنى بەرمىگەن، ھېچقانداق خەير-ئېھسان قىلمىغان ئادەمنىڭ زادى ئۇ تۇرمۇ دوزاخ، جەننەتكە ئايەردە تۇرسۇن، دوزاخنىڭ ئىشىكىنى يېنىدا تۇتۇپ تۇرىدىغان گەپ ئەمدى. مانا مۇشۇنداق كىشىلەردىن بۇرۇن زاكىتىنى بەرگەن، ياخشىلىق قىلىپ تۇرغان، مانا ياردەم بولسا قىلىپ تۇرىدىغان بايلارنىڭكى ئۆزىدىن مانا 500 يىل بۇرۇن جەننەتكە كىرىپ راھەتلىنىپ تۇرىدۇ دەيدۇ. مۇكاپات دۇنيادا ئاشۇنداق. ئۇ قانداق كەمبەغەل بولۇشى كېرەك؟ مانا ھازىر بىز دېگەندەك ئاشۇنداق بولۇشى كېرەك. ئەمما بۇ ئادەم كۆڭلى شۇنداق ئىشلەپ، ئاشۇنداق قىپتۇ، نېمە قىپتۇ، بۇنىڭ رازى بولماي، جارقىراپ، ۋارقىراپ، ئۇنچە ئۆزى قىلغان بولسا، بۇ ئۇنىڭ دائىرىسىگە كىرمەيدۇ. ئەمدى بۇنى دېگەنلىكتىن ئۆزىنى ھەرگىز باي بولىمەن دەپ ئۇچا تىرىشماي يېتىڭ دېگەن گەپ ئەمەس بۇ يەردە. 32-ھەدىس. ئىبن ئابباس ۋە ئىمران ھۈسەيىن رازىياللاھۇ تائالا ئەنھۇمالاردىن رىۋايەت قىلىنىدۇ. بۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر، مەن مۇتتەلى بولدۇم مەن جەننەتكە. يەنى جەننەتنىڭ ئىچىدىكى نەرسىگە مەن خەۋەردار بولدۇم. يا ئاللا تائالا ماڭا ئىلھام قىلىپ بىلدۈردى، يا ۋەھىي ئارقىلىق بىلدۈردى، يا چۈشۈمدە بىلدۈردى، ياكى مىراج چىققان ۋاقتىدا بىلدۈردى، يەنى قارىدىم دەيدۇ. مەن مۇتتەلى بولۇپ شۇنداق ئۇقتۇردۇم، ئۇقتۇم دەيدۇ. بەس كۆردۈم مەن، قارىدىم. قارىسام، دوزاخنىڭكى ئەھلىنىڭ كۆپىنچىسى، مەن، جەننەتنىڭ ئەھلىنىڭ كۆپىنچىسى نېمە ئىكەن؟ كەمبەغەللەر ئىكەن. كەمبەغەللەر. نېمە ئۈچۈن؟ چۈنكى كەمبەغەل بولدى دېگەن گەپ مال-مۈلۈك ئاز دېگەن گەپ. ھېسابات ئاز دېگەن گەپ بولىدۇ. ئۇ يەر يالغان گەپ قىلىش، مانا ئالداش، ياكى بولمايسا ساختىكارلىق قىلىشتىن ئىبارەت بولغان. مانا ئۇ مالنىڭ ئىچىدە كىشىنىڭ ھەققى ئۆتۈپ قالىدۇ. ئۇنى مانا ئادا قىلىشتىن ئىبارەت بولغان ئىش ئۇ ئادەم قىلمايدۇ ئەمدى. ئۇ يوق، ئۇنىڭ پەقەت ئۆزىنىڭ يەپ قىلغان بولغاندىكىن، ئۇ چاغدا باشقا بىر ئىش بولۇپ قالمايدۇ. مانا بۇنى قارىغان ۋاقتىمىزدا ئۇ ئادەم يالغانچىلىق يوق، كاززاپلىق يوق، خەقنىڭ ھەققىنى يېۋېلىش يوق. مانا بۇنداق بىر ئالداشچۇ يوق. بولغاندىن كېيىن بۇ سۈپەتكە ئاساسەن جەننەتكە كىرىش نېمىگە لايىق. مانا بۇ جەننەتنىڭكى ئەھلىنىڭ كۆپىنچىسى قارىسام كەمبەغەللىك ئىكەن. يەنى ئۇ كەمبەغەل قانداق؟ مانا ئاۋاياتتا دېگەندەك، رەسمىي بۇنى قانائەت قىلىپ، رازى بولۇپ ئىچىدىن، مانا مۇشۇنداق قىلىپچۇ ياشاپتۇ. يەنى بۇنى دېگەن مەن كەمبەغەل بولىمەن دەپ يېتىۋېپتۇ، ئۇنداق ئەمەس، ھۇرۇنلۇق قىلىپ. بۇ ئۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. ۋە مۇتتەلى بولدۇم مەن، دوزاخقا مۇتتەلى بولدۇم. يەنى دوزاخقا قارىدىم، خەۋەردار بولدۇم. كۆردۈم مەن، دوزاخنىڭكى ئەھلىنىڭكى كۆپىنچىسى ئاياللاركەن. چۈنكى ئاياللار نېمە ئۈچۈن بۇنداق جىق بولىدۇ دېسە، چۈنكى ئاياللارنىڭكى جىق بولۇشى ھەممىمىزگە نەچچە قاتار دېيىلدى. ئاياللارنىڭكى ئەسلى تەبىئىتىدە مەن ئالدىراسانلىق قىلىش، ئەقىل ئازلىق. چۈنكى ئالدىراسانلىق داۋاملىق ئىشنى ئالدىرايدۇ. ئېغىزى ئەسلى ئالدىراڭغۇ، قىلىقى ئەسلى ئالدىراڭغۇ، ئالدىغا ئويلىمايدىغان. ئاندىن كېيىن بۇ كۆپىنچە ھېسسىيات. ئەقىلدىن بۇرۇن ھېسسىياتى بەك بىرىنچى ئورۇندا تۇرىدۇ. ھېسسىيات قارىتاپ ئىش قىلىدۇ. ھە، بۇلار. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن شەيتان بۇ يەرنى تۇتۇپ ئاندىن كېيىن بۇ ئاياللارنى ئاندىن كېيىن كۈشكۈرتۈپ، كۆردۈڭمۇ، ئانداق ياشاۋاتىدۇ، مانداق كىيىم كىيىپتۇ، سەن مۇشۇنداق قىلامسەن ئېرىڭگە دەپ، ياكى ئانداق قىل، مانداق قىل دەپ ئۆز ئىچىدىن ئىككى ئايال بىر يەرگە كەلگەن ۋاقتىمىزدا بىز بىردەمنىڭ ئىچىدە مەن، مەن، سەن، مەن ئانداق قىلدىم. يوق ئىشنى تالىشىپ مۇشۇ يەردە. ئانا بىردەمنىڭ ئىچىدە غەيۋەت، شىكايەت، تىللىشىپ، ئۇرۇش، مۇشۇنداق ئىشنى قىلدۇق. بۇ ئەمەلىيەت جەمئىيەتتە جىق بولۇۋاتقان ئىش بۇ. ئەمما بۇنى دېگەن ھەممىسى ئۇنداق ئەمەس. بۇنىڭ ئىچىدىمۇ مەن ئەرلەرنىڭ ئۆزى يەتمەيدىغان ئاياللارچۇ، مانا بۇچۇ بار. ئۇ كىم؟ پەيغەمبەرلەرنىڭ ئاياللىرى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى، ساھابە، ساھابە ئاياللار. مانا بۇ. ۋە ئۇنىڭدىن باشقا كۈنىمىزدە ھەر تەقۋا مۇتتەقى مانا ئەر كىشىلىك تەڭ قىلالمايدىغان شۇ ئاياللار بار، بۇ قىسمەن. ئەمما كۆپىنچىسى مۇشۇ دەيدۇ پەيغەمبەر. مۇتتەپەقۇن ئەلەيھ، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي ھەم ئىمران ھۈسەيندىن رىۋايەت قىلغان. شۇڭا ئىككى ئادەمدىن بىراقلا رىۋايەت قىلدى دەپ، ئىمام نەۋەۋى مۇشۇنداق دەپتۇ. 33-ھەدىس. ئۇسامە بىن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر، تۇردۇم مەن جەننەتنىڭ دەرۋازىسىنىڭ قېشىدا تۇردۇم دەيدۇ. قېشىدا تۇرسام، پەس بولدى دەيدۇ، بوپتۇ دەيدۇ. جەننەتكە كىرگەن كىشىنىڭكى ئومۇمىسى مىسكىنلەر بوپتۇ. بۇنداق قاراپ باقسام، مىسكىنلەركەن. ئەمدى بۇنى قانداق ئۇقىدۇ؟ چۈنكى مىسكىننىڭكى قانداق بولۇشى شۇ يەردە مەلۇم بىر ئالامەت بولۇشى مۇمكىن. شۇ ئارقىلىق ئۇ شۇ بىلىدۇ. چۈنكى ما دۇنيادا قانداق ياشىغان بولسا، ئۇ دۇنيادا مەلۇم دەرىجىسى مۇنداق ئادەمكەن دەپ بولىدىغان گەپ ئەمدى. شۇ خىيانەتچىنىڭمۇ، ئاۋۇ، كاسسا تەرەپتە يوغان بىر بايراق ئېسىقلىق، ئاشۇ مەھشەرگاھدا يۈرىدۇ، قوڭىدا شۇ بايراق قەتئىي چۈشمەيدۇ. ئاشۇ بايراققا قاراپ ئۇقۇۋالىمىز، بۇ خىيانەتچى ئىكەن، بۇ خائىنكەن، ئومۇمنىڭكى مۈلكىگە، مال-مۈلكىگە خىيانەت قىلغان ئادەمكەن، غادىركەن دەپ. ھەدىس بار. ئۇنىڭ باشقا يەنە جىق ئادەمنىڭ ئۆزى ئوخشىمايدىغان بىر سېپى، يەنى بىلىپ تۇرىدىغان ئاشۇنداق بىر بەلگىلىرى بولىدۇ. بۇ ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلگەن بولۇشى مۇمكىن. ۋە ئەسھابۇل جىد، يەنى جىددىي ھالەتتە ئىشلەۋاتقان بايلارنىڭكى ئىگىسىگە كەلسەك، مانا بۇ نېمە ئىكەن ئۇ؟ مانا مەھبۇسكەن. تېخى ئۇلار جەننەتكە كىرمەي توختىتىپ قويۇپتۇ دەيدۇ. جەننەتكە كىرىپ تۇرۇڭلار دەپ. لېكىن دوزاخ ئىگىلىرىگە كەلسەك، جەزمەن بۇيرۇلۇپ بوپتۇ، ئۇلارنى دوزاخ بۇيرۇلۇپ، ھەممىسى دوزاخقا كىرىپ بوپتۇ. جەننەت، جەننەتكە كىرگەن كىرىپ بوپتۇ، دوزاخ، دوزاخ كىرىپ بوپتۇ. ئەمما ما پۇل بار ئادەمنىڭ ئۆزى تېخى جەننەتكە كىرمەي، يا ھەم دوزاخ كىرمەيدۇ ئەمدى. ئاشۇ يەردە ساقلاپ تۇرۇپ قېپتۇ. مەن مۇشۇنى كۆردۈم. ئاندىن بولغاندىكىن، مانا رەسمىي مىسكىن، پەقىر، مۇشۇنداق نامرات، مۇشۇنداق بولۇپ ئۆتسە، مانا شۇ ۋاقىت قانائەت بولۇشى كېرەك. ئاچكۆز بولماسلىق كېرەك. ئۇنداق ھېرىسمەنچى بولماسلىق كېرەك. مانا مۇشۇنداق ئۆتسەك ناھايىتى نېمە ياخشى. ئەمما قەلبىمىز مۇشۇنداق. ئەمما ئەمەلىيەتتىچۇ؟ مانا بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا ياخشى ئادەمنىڭ ئۆزى مەن زاھىد بولۇپتۇ، مەن دەپ ئاشتاق قىلىۋېرىشنىڭ ئۆزى توغرا. لېكىن شۇنداق بولسىمۇ، ئۇ قەلبىنىڭ ئىچىدە بولۇپ، شۇ پۇلنىڭكى ئۆزى ھازىرقى دۇنيانىڭ ئۆزىدە ياخشى ئادەم قولىدا بولۇشى كېرەك. مەسىلەن، ئەبۇ بەكىر، ئوسمان، ئابدۇراھمان ئەۋف ۋە ئۇنىڭدىن باشقا ھەر بايلار، سەلەپلەرنىڭ ئىچىدە چىققان ۋە ئۇنىڭدىن باشقا بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ ھەر بايلار بار يەنە. شۇنىڭدەك بولسا، شۇ ئادەم قولى بولسا، ئانا ياخشى بولىدىغان گەپ. مانا قەلبىدە ئاشۇندەك، ئۇنى مال ئانچە بۆلۈپ كەتمەي، بىر يەر لازىم تاپسا بېرىپ بولىدىغان. مۇنداق بولسا بولىدۇ. ئۇ چاغ ئۆزىدە. بۇ نېمە ئۇ؟ تازا يىغىش كېرەك. ئۇ چاغ بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە شۇ ياخشى كىشىلەرنىڭ قولىدىچۇ بولۇشى كېرەك. ئەمدى شۇنداق قىلىمەن دەپ بولماپتۇ. بۇ چاغدا تىرىشساق بولماپتۇ، تىرىشسام يەنە مەن تىرىشسام نېمىش بولمايدىكەنمەن دەپ ئۆپكە قوپۇپ ئۇنداق قىلماي. ھە، ئاللانىڭ تەقدىرى مۇشۇ ئىكەن. مېنىڭ مۇشۇنچىلىك ئوخشايدۇ دەپ يەنە داۋاملىق ھەرىكەت قىلىپ ياتمايدۇ يەنە. داۋاملىق ھەرىكەت قىلىپ ئىشلەپ، مۇشۇنداق تىجارەت قىلىپ، مۇشۇنداق قىلىدۇ. مەن بۇنى قانائەت قىلىپ، داۋاملىق ئىشلەپ، مۇشۇنداق قىلىپ، بۇنىڭغا رازى بولۇپ، قانائەت قىلىپ ئۆتسە، بۇنىڭكى مۇكاپاتى مۇشۇنداق چوڭ، كاتتا بولىدۇ. ئەمدى جىد دېگەن ھەز دېگەن گەپ بولدى، يەنى بايلىق، نېسىپ ۋە بايلىق دېگەن گەپ. ۋە جەزمەن بۇ ھەدىسنىڭكى بايانى، مانا، بابۇ پەزل زائەفەتى دېگەن بابتا ئۆتۈپ كەتتى. قالغان گەپنى قىلمىسامۇ بولىدۇ دەيدۇ. 24-ھەدىس، 34-ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەسدەقۇ كەلىمەتىن قالەھا شائىر كەلىمەتۇ لەبىد دەيدۇ. مانا سۆزنىڭكى ئەڭ راست سۆز. ئەڭ راست سۆز. مانا شائىر دېگەن ئەڭ راست سۆز قالغان لەبىد دېگەن شائىرنىڭكى سۆزىدۇر. شائىرلار كۆپىنچە ۋاقىتتا يالغان گەپ قىلىدۇ. مانا ھەممىمىز بىلىمىز. شائىر دېگەن، بۇ ھېلىقى، مانا بۇ دەپ ئۆتۈلىدىغۇ ئەمدى بۇ. شائىر دېگەن ئاساسەن بىر نەرسىنىڭ ئۆزىنى ئەينەن نېمە قىلمايدۇ، دېمەيدۇ. ئەينەن دېسە ئۇ خەقنى بۇنداق قىزىقتۇرۇش بولمايدۇ. بۇ شائىر، يازغۇچىلار دېگەن بىر نەرسىنىڭكى ئەسلى نەرسىنى ئۇ كۆپتۈرۈپ، ئۇنى ئوبرازلاشتۇرىدۇ دەپ، ئۇنى ئۆزىنىڭكى ئەسلى ماھىيىتىدىن مانا خەقنى نېمە قىلمايدىغان دەرىجىدە ئۇنى ئىپادىلەش، ئۇنى ئوبزور قىلىش ئارقىلىق، بايان قىلىش ئارقىلىق خەقنىڭكى قەلبىنى جەلپ قىلىدۇ. بۇنى قىلىش ئارقىلىق قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ كۆپىنچە گېپى ئەمەلىيەتكە ئۇيغۇن بولمايدۇ. ئۇيغۇن بولماي ئاندىن كېيىن ئۇ چاغدا خاتا، يالغان، بۆھتان، ھەر خىل نەرسە ئۇ چاغدا ئۇ نېمە قىلىپ قالغان گەپ. ئۇ بولۇپ قالغان گەپ. بۇ ھەددىدىن زىيادە بىر نەرسە ناھايىتى ئوبدان داڭلاۋاتىدۇ. خارلىسىمۇ شۇنداق خارلاۋاتىدۇ. مەن تىللىسىمۇ شۇنداق. مەن مۇنداق بىر. كۆپىنچە بۇ ئىشلارنىڭكى نېمىسى ساختىكارلىق چىقىدۇ. شۇ ئېتىباردا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شائىر دېگەن سۆزنىڭكى ئەڭ ياخشىسى، ھەق سۆز كىم دېگەن دېسە، لەبىد نىڭكى سۆزى بولغان دەپتۇ پەيغەمبەر. بولۇپمۇ جاھىلىيەت دەۋرىدىكى شائىرلارنىڭكى. نېمە دېگەن ئۇ ئادەم دېسە، شېئىر شۇنداق دەپتىكەن، مۇسۇلمان ئەمەس بۇ. ئەلا كۇللۇ شەيئىن ما خەلەللاھە باتىلۇ دەپتىكەن. دىققەت قىلىڭلار، ھەر قانداق نەرسىكى ئاللادىن باشقا بولغان نەرسە ھەممىسى باتىل دەپ ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇشتىن بۇرۇن ئاللىماقاچان بۇنى دەپتىكەن. شۇ چاغدا بۇنداق بىر ھالەت كېلىپتىكەن. يەنى بۇ لەبىد دېگەن مۇشۇ ھېلىقى جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە ئەڭ ھېلىقى تەرەققىي قىلغان مۇشۇ ئەدەبىيات، شېئىرچىلىك دەۋرىنىڭ ئۆزىدە ئەڭ چوققىغا چىققان بىر دەۋر. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا شۇ مەككە يېرىم ئارىلى، ئەرەب يېرىم ئارىلىدا تۆت مەۋسۇم باركەن. شۇ تۆت مەۋسۇمنىڭ ئۆزىدە ئۇكاز ۋە ئۇنىڭدىن باشقا، ھەج، مەجەننە دەيدۇ، نېمە دەيدۇ. شۇ يەردە يىغىلىپ، پۈتۈن ئەرەبلەرنىڭ كاتتىلىرى ھەممىسى يىغىلىپ، شۇ يەردە شۇ ئوقۇغان شائىرنىڭ شېئىرىنى باھالايدىكەن. باھالاپ، كىمنىڭكى ئەڭ يۇقىرى دەرىجە چىقسا، ئۇنىڭغا ئاجايىپ مۇكاپات بېرىدىكەن. ھەتتا شۇنىڭ ئىچىدە بىرىنچى دەرىجە چىققان ئاشتاق قىلغان بولسا، بۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئالتۇن بىلەن ئاشۇ شېئىرنى يېزىپ، مەككىنىڭكى تېمىغا ئېسىپتىكەن. شۇ قاتاردا، يەنى سەبئى مۇئەللەقات، ئەشر مۇئەللەقات دەيدىغان ئىككى خىل مۇئەللەقات بار. شۇ مۇئەللەقاتنىڭكى بىرسى مۇشۇ لەبىد دېگەن ئادەم شۇ. بۇ ئادەم، تېخىمۇ تارىختا تېخى مۇسۇلمان بوپتۇ ئەمدى. مۇسۇلمان بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەچكە، يەنى ئەلچى بولۇپ كېلىپ، مۇسۇلمان بولۇپ، ئۇنىڭكى ئىسلامى ناھايىتى بەك ياخشى بولۇپ، بۇ ئادەم 104 يىل ئۆمۈر كۆرگەن ئادەمكەن. بۇنىڭدا 104 يىل ئۆمۈر كۆرۈپ، مۇشۇنداق قىلغان بىر ئادەمكەن. بۇ ھېلىقى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا خىلاپىتىنىڭكى دەۋرىدە ۋاپات بولغان، تېخى مۇسۇلمان ئادەمكەن. يەنى چوڭ شائىرنىڭ قاتارىدىن. ئۇنداق بولغاندىكىن، ئاللادىن باشقا نەرسىنىڭ ھەممىسى، ھەتتا مۇشۇ ئادەمنىڭ شېئىرى ئاشۇنداق دېگەندىكىن، ئاللادىن باشقا نەرسە ھەممىسى باتىل بولغاندىكىن، ئۇنىڭغا ئۇنچىۋالا نېمە قىلىپ كەتمەسلىك كېرەك. ئەھمىيەت بېرىپ كەتمەسلىك. پەقەت ئاللا دەپ، ئاللانى دەيدىغان، ئاللاغا يەتكۈزىدىغان، ئاللا بۇيرۇغان، ئاللا نېمە توسقان بولسا شۇنى قىلىپ قىلماي، مانا مۇشۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ئۇ دۇنياغا ئانچە ئەھمىيەت بېرىپ كېتىشىمىزنىڭكى ئۇنداق نېمىسى يوق، ئۇ ئەھمىيىتى شۇ يوق دەيدۇ ئەمدى. بۇ ئادەمنىڭ ناھايىتى قىزىق نېمىلىرى باركەن، ھېكايىلىرى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. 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 الحمد لله رب العالمين.